توے امت غموار، محمد یا رسول اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توے امت غموار، محمد یا رسول اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ منی زردے ارمانے، منی دردانی درمانے، منی زردے ارمانے، منی دردانی درمانے، بی بی تئی روضہ دیدار۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ محمد یا رسول اللہ۔ صلی اللہ علیہ وسلم۔ بی بی تئی روضہ دیدار، محمد یا رسول اللہ۔ نبیانی توے سردار، محمد یا رسول اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بگندا زیارتا روچی، دل تاہیر رژنائی۔ بگندا زیارتا روچی، دل تاہیر رژنائی۔ تئی وشبوانی آتار، محمد یا رسول اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تئی وشبوانی آتار، محمد یا رسول اللہ۔ نبیانی توے سردار، محمد یا رسول اللہ۔ شفایانا بکاں تالان، پتو مئے جان و ساہ قربان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ شفایانا بکاں تالان، پتو مئے جان و ساہ قربان۔ تئی ما رحمت راچار، محمد یا رسول اللہ۔ تئی ما رحمت راچار، محمد یا رسول اللہ۔ توے امت غموار۔ سبحان اللہ، سبحان اللہ۔ محمد یا رسول اللہ۔ نبیانی توے سردار، محمد یا رسول اللہ۔ رسول اللہ۔ جزاک اللہ، جزاک اللہ۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، باز وشیں انداز و توار یا رمضان شاد ءِ شمار نعتے اشکنان۔ شرپداراں، شب برات سلسلہ ما اے مراگش دیما برگا انت و اے ماہ فضیلت، عبادت و درجات دراہیں دنیا ءِ مسلماناں یا انساناں شفا برسیت و آہانی، آہاں نوکیں جوانیں راہ رہادگ بکن و آہانی گناہانی پہلی لوٹیں، پوریں امت ءِ، پوریں مسلمان ءِ، پوریں انسانیت ءِ۔ لازم اے اسلام ءِ جند ہم انسانیت ءِ درس ءَ دنت۔ انسان ءِ پلاح گہبودی و آئی ءِ دیما برگ و آئی ءِ وشحالی و آئی ءِ خوشحالی ءِ بابت ءَ گپ جنت۔ تو لازم اسلام ءِ فلسفہ و آئی ءِ فکر ءِ سرا عمل کنگ مئے درستانی ذمہ واری استیں۔ مئے اصلیں روح، پرچہ کہ اسلام وت ضابطہ حیات ایں، مطلب زند گوازینگ ءِ یک رہبند ایں۔ آئی ءِ رہبند ءِ سرا ما عملی طور ءَ بایدیں ما ہوار بیں گوں و ما راستیں چیزاں سرپد بیں و ہما چیز کہ شرک آں، آ چیز بدعت آں، تو آ ہم سرپد بوگ ءِ کوشش ءَ بکنیں تو ما گیشیں گپ جنیں۔ مفتی صاحب، انچو کہ ما گوشت کہ اے روچ ءِ مناسبت ءَ لازم دراہیں روچ وتی جاگہ ءَ یک بہانہ ایں، عید بی، لیلۃ القدر بی، و محرم الحرام بی، تو یک بہانہ آں کہ ہمے بہانہ ءِ مناسبت ءَ نندگ بی، عبادت کنگ بی۔ منی اللہ درستانی توکا دگہ بدیں چیز نہ بی، بلکہ ہما روچ ءِ مناسبت ءَ عاجزی بی، انکساری بی، و اللہ تعالی گوں وتی بخشش بی، و براہندگی بی، ہواری بی، و وتی انسان ءِ زندگی ءِ فلسفہ سرپد بوگی بی۔ تو اے بابت ءَ دگہ گپے اگاں جنگ لوٹے۔ جی۔ جی بالکل، چونکہ اے شپا کہ ہما اے ٹیما موجود انت، جی۔ اے خاصیں رحمت والا ہیں، اللہ ءِ خاصیں تجلی برے شپا تا بیان۔ جی۔ تو خصوصاً اشی بارہ ءَ ما فی الحال اے محفل کہ است انت ہم ہمے شپے بارہ ءَ انت۔ تو اے شپے تا مختلفیں عبادت کہ است انت، است انت مردم کنتش۔ جی۔ تو باز کہ است انت قرآن عظیم ءِ تلاوت کنے، ہاں۔ یا کہ است انت نوافل بوانے۔ تو ہر حساب ءَ تا اے پچے قوموا لیلها، اولی سر حدیث من بیان کو، واجہ فرمت اے شپا قیام کنت۔ جی۔ نو قیام کہ است انت اے شپا عبادت کنت، تو اے شپ بیداری بکنت۔ جی واجہ، تی گپ دپا شات با، یک فون ہے، جی، جی۔ پدا وتی ہمیں گپ دے۔ السلام علیکم، پی ٹی بولان۔ السلام علیکم۔ السلام علیکم، پی ٹی بولان۔ جی۔ ہیلو۔ جی، مقیم صاحب، وش اتکے مراگشا۔ ہیلو، السلام علیکم۔ مقیم صاحب، وش اتکے مراگشا، مروچی مجلس بابتا تو گپے جنے، واجہ مفتی صاحب رمضان شاد نندوکاں۔ مئی آواز منا گئے؟ جی واجہ مقیم، آواز توار آگا ہیں؟ جی سر، مئی براس چے حال ہیں؟ درائے بھانے جوڑ ہیں، وش ہیں، ہیر مہر ہیں۔ مقیم جان، چے حال ہیں؟ طبیعت جوڑ ہیں؟ تو ڈیرہ غازی کا نا، مدام میں دیوان آوار بے گو، انچو کہ روچ مناسبت، شپ مناسبت ما پروگرام کرگا ہیں۔ باز مہربانی۔ جی واجہ۔ اور ماشاءاللہ شپ برات روش ہیں اور اے روش اللہ پاک کا مزے روش ہیں۔ جی واجہ۔ روش اللہ عبادت کن۔ مئی تو پہلو مفتی صاحب، رمضان شاد صاحب، سلام ببی۔ سلام کریں۔ جی واجہ۔ روش نسبت یک صفت نبی پاک پیش کرنا۔ جی واجہ۔ اجازت است ہیں؟ اجازت ہے واجہ۔ تئی ساری نا گراں تئی نام ما یکا بیا، ہر مشکل چکا محمد یا رسول اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ آج تنگا مسافر ما رنگا، ما تئی دیدار کدی گنداں محمد یا رسول اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جہانا بی، اے سونا بس نیاما بی، محمد یا رسول اللہ۔ سبحان اللہ، صلی اللہ علیہ وسلم۔ میں اللہ ہی ترا تا سی جنت شاہی۔ یار دیزا واللہ محمد یا رسول اللہ، مرا ابلیس اے سبق داتوں، وتی جرما رمو پاتوں، یک تئی امت باتوں، محمد یا رسول اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مومن عاجز خوارے، گناہ بس بارے، یک تئی پلو آزارے، محمد یا رسول اللہ۔ جہان بندگی نازیں، گناہگارے میراثیں، جہان بندگی نازیں، گناہگارے میراثیں، مرا یک سبحان اللہ، سبحان اللہ۔ تئی بازیں، محمد یا رسول اللہ۔ اللہ پاک ترا سلامت رکھت، خوش و وشحال بات انشاءاللہ، تئی باز منتوار۔ سلام علیکم۔ جی مقیم شہزاد، تئی لک منت کہ تو مدام چہ ڈیرہ غازی خان ءَ مراگش ءَ بہر زورے او باز وشیں اندازے ءَ تئی نعت اش کت، تئی باز باز منتوار۔ واجہ تو گپ ءَ ات، تئی گپ ہلاس نہ بوت۔ جی بالکل، اے شپ ءِ عبادت ءِ بارہ ءَ، حضرت حسن بصری علیہ الرحمہ، جی۔ تو آ یک تابعی ءَ گوشتا، گوشی، من شہ 30 صحابہ ءَ، 30 دانک صحابہ ءَ اے گپا را اشکتا کہ ہر مردمے اے شپ ءِ تہا کہ است انت، 100 رکعت نفل بوانیت۔ جی۔ 100 رکعت، اور ہر رکعت ءِ تہا الحمد ءَ پد 10 وار سورہ اخلاص، قل اللہ احد ءَ بوانیت۔ جی۔ تو اللہ رب العزت آ مردم ءِ نیمگا 70 نظر رحمت فرمائیں۔ جی، باز جوان، باز وش۔ ہر نظر رحمت کہ است انت، اللہ رب العزت آئی 70 حاجت پورا کن۔ باز جوان۔ ہر قسمیں حاجت بیت، اللہ رب العزت آئی نیمگ کہ نظر رحمت کن، تو آئی 70 کہ است انت، چیش حاجت پورا بہ۔ جزاک اللہ، جزاک اللہ۔ بلکہ 100 نظر رحمت بہ، 70 حاجت پورا بہ، اور دنیاوی اور 30 کہ است انت آئی اخروی حاجت پورا بہ۔ جی۔ شمچنا ادنا ہیں کم حاجت آ ایش انت کہ آئی گناہانی مغفرت بیت۔ جزاک اللہ، جزاک۔ اے شپ ءِ تہا شہ اولیاء کرام، بزرگان دین انت، اے چیز کہ است انت ثابت انت، اے شپ ءِ خصوصی عبادت آنی تہا کہ 100 رکعت نفل، ہر رکعت ءِ تہا الحمد ءَ پد 10 وار سورہ اخلاص وانگ بیت اور ایشانی باز فضیلت انت۔ اللہ ءِ خصوصی ہیں نظر رحمت برا مردم ءِ سرا بیت اور کم ادنا ہیں نظر رحمت ایش انت کہ آئی گناہانی مغفرت بیت۔ باز جوان، باز جوان۔ جی شرپداراں، اشکنوک و چاروکاں، مفتی صاحب باز جوانیں اندازے گپا کہ ایشی فضیلت شپ مناسبت ءَ، روچ مناسبت ءَ انچو گیشیں کہ عبادتانی مناسبت ءَ بخشش و پہلی بوت کن یا تئی دعا چہ رب جلال سرا سر بوت کناں، آہانی قبولیت کن۔ تو اے بابت ءَ الما مارا جیڑگی کہ ما اے شپ مناسبت ءَ یا روچ مناسبت ءَ وتی عبادتانی درجہاں زیادہ بکنیں، ہمینچو گیشاں تلاوت بکنیں، قرآن شریف ءِ تلاوت بکنیں تو مئے پائدہ ایں۔ تو اے بابت ءَ الما فکر کنگی ایں کہ اے روچ گوزنت تو پدا زندہ ہم بھروسہ نیست کہ دیمے سالا پدا اے روچ کیت نیت، اے ہم زانگ بوت نہ کن۔ تو الما مارا اے حوالہ فکر کنگی ایں۔ رمضان شاہ تو مارا نوں چی اشکنائینے، پرچہ کہ مارا جلسہ دیما روان انت تو گڈسرا سر بوگا ایں۔ جی، نعت شریف شما دیما وانانے۔ مئے زبان و دپائیں محمد۔ جزاک اللہ، جزاک اللہ۔ مئے زبان و دپائیں محمد۔ مئے خیال و دلائیں محمد۔ مئے زبان و دپائیں محمد۔ سبحان اللہ، سبحان اللہ۔ من پریشان بباتاں چہ پیما، گران سات و راہانی نیما۔ من پریشان بباتاں چہ پیما، گران سات و راہانی نیما۔ محشرا وت شفائیں محمد۔ جزاک اللہ، جزاک اللہ۔ محشرا وت شفائیں محمد۔ مئے خیال و دلائیں محمد۔ مئے زبان و دپائیں محمد۔ زیارتا تئی مروچی بگنداں، ہمے ارمان گوں بس بننداں۔ زیارتا تئی مروچی بگنداں، ہمے ارمان گوں بس بننداں۔ چہ خدایا دعائیں محمد۔ سبحان اللہ، سبحان اللہ۔ چہ خدایا دعائیں محمد۔ مئے خیال و دلائیں محمد۔ مئے زبان و دپائیں محمد۔ جزاک اللہ، جزاک اللہ، باز وش۔ بازیں گپے پش کپت، انچو روچ مناسبت شپ شب براتا، بلے وہد مارا موہ نہ جاں۔ مفتی صاحب، تئی لک منت کہ تو اتکے، بے بہائیں وتی وہد کشت و جوانیں ہیال دیم درشان کتاں۔ رمضان صاحب، تئی ہم لک منت کہ تو وشیں توارا ہلان کت، نعت گوشت۔ شرپداراں، انچو کہ ما گوشت کہ عبادت جوانیں چیزے، روچ حسابا بازیں مردم، بازیں لحاظ کن، بازیں چیز چاری، بلے اے چیز جوان ہے کہ تلاوت کنے، عبادت کنے، بخشش لوٹے، تو اشی توکا ہچ دگہ خرابی بدی نیست ہیں، بلکہ ہمینچو گیشاں تو بعد ہر روچا مردم بکن، ہر شپا بکن۔ اگاں یک روچے مناسبت گوشگ بوتا، دیگ بوتا، تو آئی اے کنگ ءَ چہ دگہ خرابی نیست۔ خیرات کنگ، خیرات کنگ چونائی ہم شریں صدقہ دیگ۔ تو لازم صدقہ و خیرات کنگ بی تو اے اوں مناسبت ءَ جوان ہیں۔ تو اے بابت ءَ الما مئے اللہ تعالی گوں مئے پدا دعا ہیں کہ اے روچ شپ مناسبت ءَ مسلماناں، بلکہ انساناں ہدایت بکن، نیکیں کار کنگ ءِ توفیق ءَ بدن و چہ بدی